تربت ءِ دمگ گومازی تمپ ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءِ آسرا یک مردمے بیران بیتگ۔ پولیس ءِ ردا تیرگواری ءِ سبب ءَ بیگل ولد حسن نامی مردمے بیران بیتگ۔ بیگل حسن ءِ لاش نہنگ کور ءَ چہ دزگپتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ ءَ گیس سلنڈر تراک بیتگ۔ بنشون ءِ ردا کوئٹہ ءِ وسطی دمگ جان محمد روڈ کوچگ شیر محمد ءَ گیس سلنڈر تراک ءِ سبب ءَ یک زالبولے ستکگ ءُ ٹپی بوتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں مروچی موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان اِنت، جبکہ کوہانی سرا شپ ءِ وہدا گیش سارت بیت۔ اے درگت ءَ محکمہ موسمیات ءِ ردا گوستگیں روچ ءَ کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت -5، گوادر ءَ 9، کلات ءَ -6، تربت ءَ 12، سبی ءَ 6 ءُ نوکنڈی ءَ 3 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ کلات ءِ دمگ نیچارہ ءَ سیکیورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ءَ تراک بیتگ۔ تراک ءَ یک کارندہ بیران ءُ دو ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا تراک آئی ای ڈی ءِ بیتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ پولیس ءِ گوشگ اِنت کہ فورسز گشت ءَ بوتگ اَنت کہ آیانی سرا ارش کنگ بوتگ۔ اسلامی جمعیت طلباء بلوچستان ءِ ناظم بہادر خان کاکڑ ءَ پریس کانفرنس ءَ محکمہ ہائر اینڈ ٹیکنیکل ایجوکیشن ءِ تعلیمی ادارہاں سیاسی چست ءُ ایر ءِ سرا بندش ءِ فیصلہ غیر آئینی ءُ آمریت ءِ مثال قرار داتگ۔ آئی ءَ گوشتگ، نودربر تنظیم نہ ایوکا سیاسی شعور ودی بکناں، بلکہ نودربرانی حقوق ءُ جیڑہانی تحفظ ہم ہاسیں کرد ادا کنگ بیت۔ اے بندش آئین پاکستان ءِ آرٹیکل 17 ءِ ہلاف ورزی۔ کوئٹہ شہر ءَ درمانانی نہاد آزمان ءِ سرا، نادراہانی واستہ درمانانی زرت ءُ زیر ناممکن جوڑ بوتگ۔ گوستگیں بازیں ماہاں درمانانی سرا ٹیکس گیش بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ الیکشن کمیشن ءَ گوشوارہ جم نہ کنائینگ ءِ سرا قومی ءُ صوبائی اسمبلی ءُ سینیٹ ءِ 139 اراکین رکنیت معطل کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا سینیٹر عبدالقدوس، سینیٹر قاسم ءِ رکنیت معطل کنگ بیتگ۔ قومی اسمبلی ءَ 15، بلوچستان اسمبلی ءِ اراکین ڈاکٹر مالک بلوچ، مجید بادینی، ظفر اللہ زہری، عبید گورگیج ءُ زالبول شافیہ ءِ رکنیت گوشوارہ جم نہ کنائینگ ءِ سرا معطل کنگ بیتگ۔ بلوچستان حکومت ءَ 36 میڈیکل آفیسرز، 29 لیڈی میڈیکل آفیسرز ءُ نو ڈینٹل سرجن ءِ ہلاف کاروائی ءِ فیصلہ کتگ، ہما کہ دوہری تنخواہ زورگ ءَ اَنت۔ صوبائی وزیر جان سلامتی بخت محمد کاکڑ ءَ گوشتگ، محکمہ جان سلامتی ءَ بدعنوانی ءِ ثبوت ءَ گوں ڈاکٹرز ءِ لڑ شنگ کتگ ءُ مالی بدعنوانی ءَ ہوار مردمانی ہلاف ایف I R درج کنگ ءِ فیصلہ کتگ۔ احتساب آمید گس ءَ 190 ملین پاؤنڈ ءِ محفوظ فیصلہ اشکنائینتگ، جبکہ القادر یونیورسٹی ءَ ہم بنجاہی حکومت ءِ حوالہ کنگ ءِ فرمان دیگ بیتگ۔ اڈیالہ جیل ءَ احتساب آمید گس ءِ جج ناصر جاوید رانا ءَ محفوظ فیصلہ اشکنائینتگ۔ آئی ردا بانی پی ٹی I ءِ سرا جرم ثابت بوگ ءَ چہ 14 سال قید با مشقت ءُ آئی ءِ لوگی بشرا بی بی ءَ 7 سال ءِ سزا اشکنائینگ بیتگ۔ نیشنل انسٹیٹیوٹ آف ہیلتھ ءَ پولیو وائرس ءِ 73می کیس ءِ تصدیق کتگ۔ اثرمندیں چک ضلع ٹھٹہ ءِ جہمنند۔ نیشنل ای او سی ءِ ردا سندھ ءِ ضلع ٹھٹہ ءَ 2025 ءِ اولی پولیو کیس ءِ تصدیق بوتگ۔ اثرمندیں چک 15 ماہیگے۔ ایشی ءَ چہ پیش بلوچستان ءَ چہ 27، سندھ ءَ چہ 22 پولیو کیس رپورٹ بوتگ۔ پاکستان ءِ خلائی ادارہ سپارکو ءَ تیار کتگیں اولی سیٹلائٹ خلا ءَ روانہ کنگ بیتگ۔ پاکستانی راجی خلائی ادارہ سپارکو ءِ نیمگ ءَ چہ جوڑ کتگیں اولی الیکٹرو آپٹیکل سیٹلائٹ خلا ءَ روانہ کنگ بیتگ۔ پاکستانی سیٹلائٹ ءَ چین ءِ جی چوان سیٹلائٹ لانچ سینٹر ءَ چہ خلا ءَ دیم دیگ بیتگ۔ سیٹلائٹ ءَ بروکیں لانگ مارچ 2D راکٹ ءِ سرا پاکستان ءِ راجی بیرک ہم جنگ بیتگ۔ پی ٹی سی ایل ءِ ربالکار ءِ ردا میرین کیبل AAE-1 سرجم بحال بوتگ، تیوگیں ملک ءَ انٹرنیٹ سروس ہم بحال بیتگاں۔ براؤزنگ ہمواریں۔ پاکستان ٹیلی کمیونیکیشن لمیٹڈ ءِ ربالکار ءِ ردا پی ٹی سی ایل ءَ گیشیں بینڈ وڈتھ ہوار کتگاں، دانکہ جیڑہ ءِ نیام ءَ خلل کم ءَ چہ کم بہ بیت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ نیام ءَ مثبت رجحان گندگ بیتگ۔ انڈیکس ءَ 114,000 ءِ حد عبور کتگ۔ دومی نیمگ ءَ کلدار ءِ مقابلہ ءَ ڈالر ارزان بیتگ۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ اسٹاک مارکیٹ ءَ بیپار ءِ بندات ءَ منفی رجحان بیتگ۔ دومی نیمگ ءَ انٹر بینک ءَ بیپار ءِ گڈسرا ڈالر 6 پیسہ ارزان بیتگ۔ ایشی ءَ پد انٹر بینک ءَ امریکی کرنسی ءِ نیاد 278 کلدار 80 پیسہ بیتگ۔ بانی پی ٹی I ءُ بشرا بی بی ءِ ہلاپ 190 ملین پاؤنڈ ریفرنس ءِ فیصلہ گوشدارگ بیتگ۔ راولپنڈی ءِ احتساب آمدگس ءِ جج ناصر جاوید رانا ءَ اڈیالہ جیل ءَ بانی پی ٹی I ءَ 14 سال جبکہ بشرا بی بی ءَ 7 سال قید ءِ سزا اش کنائینتگ۔ ایشی ءَ ابید بانی پی ٹی I ءَ 10 لکھ ءُ بشرا بی بی ءَ 5 لکھ کلدار جرمانہ ءِ سزا ہم گوشدارگ بیتگ۔ میڈرڈ لانچ ءِ ویل ءَ بیران بیوکیں نو پاکستانیانی پجار ریحان، علی رضا، عاقب، جانی مہر، ابوبکر، عمر فاروق، عاطف، شہزاد ءُ ذوالفقار ءِ نام ءَ چہ بیتگ۔ جبکہ ورناہانی سیادی گجرات، نواحی گاؤں جوڑا، کرنانا ءُ ڈھولے ءَ چہ انت۔ اداروکی پاکستانی سفیر رابعہ قصوری ءِ گوشگ انت کہ مراکشی حکام ءَ 10 پاکستانیانی تفصیل داتگ انت۔ صدر ءُ مزن وزیر ءَ میڈرڈ ءِ لانچ ءِ ویل ءَ جانانی ضیاع ءِ سرا گژن درشان کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ہم بیران بوتگیں مردمانی کہول ءَ چہ تعزیت کتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، انسانی اسمگلنگ ءِ وڑیں مکروہ عمل ءَ ہوار مردمانی ہلاپ ترندیں کاروائی کنگ بیت۔ کراچی ءِ دمگ ماڑی پور روڈ ءَ تیز رفتار ڈمپر ءَ دگ ءِ کنارہ ءَ اوشتوکیں گاڑی ءَ ڈک جتگ۔ پولیس ءِ ردا ویل ءَ یک وین ءُ سے ٹرالر ءَ تاوان رستگ۔ پولیس ءِ گوشگ انت کہ ویل ءَ ہچ وڑیں جانی تاوان نہ بوتگ، جبکہ ڈمپر ڈرائیور ءُ ہیلپر دزگیر کنان ءَ تھانہ ءَ برگ بوتگ انت۔ کراچی ءَ آیوکیں 24 کلاک ءِ نیام ءَ موسم ہشک ءُ سارت بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ وقفہ وقفہ ءَ چہ تیز گوات ہلگ ءَ انت، چوشکہ کراچی ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔